مون کي ان ماء جي ستي پيل آ، جنهن کي سنڌ امڙ چيو ويندو آ ۽ سنڌ امڙ جا ڪونڌر پٽ سسيون ڪپڻ ۽ ڪپرائڻ ڄاڻيندا آهن. رت سان ٻڏل ماني اڳيان رکي چئين ٿو ته سنڌ جو سودو ڪر. اڙي نه ٺڪاء تي ڳيرا ڏيا، نه رت جا درياء ويا. ايترو سستو سودو؟ وڏو ڪو ڪتو ۽ ڪمينو سوداگر آن. جيئي سنڌ، جيئي لطيف، جيئي لطيف جي ڌرتي. موسيٰ خان، موسيٰ خان، پنهنجي زبان کي بند ڪر. جيڪڏهن رستم خان، رستم خان اٿي ته تنهنجا ستئي نسل ختم ختم ڪري ڇڏيندوئي. اگر مين ني تيري زبان بند ڪي تو پوري زندگي تيري زبان بند هوگي. سانوڻ خان، سانوڻ خان، تون جبل جي رستا روڪ ٿو ڪرين. اڙي هي اهو جبل آهي، پهاڙن جون شاخون چيري ان مان رستا ٺاهيندو آهي، رستا. مان تنهنجي خون مان ٻيڙيون هلائيندس، ٻيڙيون. ها، ٻيڙيون هلائيندس. جيئي سنڌ، جيئي لطيف، جيئي لطيف جي ڌرتي. منهنجا دلبر جاني، هو منهنجا ڍولڻ جاني، منهنجا دلبر جاني. بيهه ته. لالا هي ڪاڏانهن آندو اٿئي ڪتو؟ ادا هي ڪتو ڄام شوري کان آندو آ. ها هي ڀلي نسل جو ڪتو، هي ڪتو ان جو اٿئي نسل. هي درياء پار ۾ جيڪو هيو نه ڊرامي ۾ ڪتو. ها جي اسد قريشي سان جيڪو. ها هي ان جو نسل اٿئي. واه اي واه زبردست. هي هٿ ڪيو آ هن کي هاڻي سنڌي ڊرامن ۾ جيڪو آ نه. جي. ها هن کي هاڻي نظر آڻبو سنڌي ڊرامن ۾ انهن ۾. هي ڪتي ڏس نه هي ڪلر ڏس. جي بلڪل. هتي ڪاٿي نه ملندو. جي بلڪل جائي به هتي معنيٰ گهٽ ٿا ملن. هي ڄام شوري مان توهان آندو آ. هي ڄام شوري مان يار آندو آ. هتي هينئر ڪاڏي وٺي آيا هوس؟ وٺي آيو آهيان ته زمين تي گهمائڻ. ها يڪو ناهي ڪڍيو اڄ ڪڍي. پوء اڄ پرفارمنس ڪيئن ٿو ڪري؟ صحيح ٿو ڪري نه؟ پرفارمنس ٿوري گهڻي ڪري ٿو، نئون آ نه. ها. ها سکي ويندو. ها او بس. اسد قريشي ته پنهنجي فلم ۾ وڏي محنت ڪئي ڪتي سان، توهان به توهان جو ڪيترو آ؟ اسان جي ان کان اڃا ٻيڻ محنت ويندي. انشاء الله انشاء الله. انشاء الله من لاجواب ويندو ڪتو. وڏا اڃا سين ڏس نه هي. ها زبردست. ڪتي جو ڪلر ڏس. ڪڏهن ٺاهيندؤ توهان فلم؟ هاڻي آهي تياري هفتي ٻن ۾. جي ڪهڙي فلم ٺاهيندؤ؟ فلم آهي سارنگ فلم آ. جي. ها سارنگ فلم ۾ هن کي اهڙا ڏيکاربا جوهر ڏيکاريندو پنهنجا. زبردست انشاء الله تعالي. ها.